السلام علیکم سائیں دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو، خوش ہو، تکڑے ہوئے، ٹھیک ٹھاک ہو؟ موسم دیکھ نو، اللہ معافی دے وے یار، اللہ کرم کرے، دعا کرو کہ غریب لوگ نے فصلاں پکیاں تے تیار تھی چکے ہیں، بہو موسم گمبھیر تے خطرناک تھی گئے، تے میں کہ دوستے کو موسم دا وزٹ کروں، ہاں دیکھو سائیں، اللہ اکبر، اللہ دعا کرو کہ جٹ دی فصل جڑی ہے نا پک تے تیار ہے، دیکھو سائیں موسم اتنی دیکھ خطرناک تھیا، اللہ کالے کالے بادل چھا گئے آسمان دے اوپر بالکل فل، اللہ اکبر، دیکھو سائیں یہ سارے بادل، یہ دیکھو اللہ اکبر، یہ بادل، اللہ رحم کرے سائیں، پکا فصل ہے، دعا کرو کہ جٹ چھوڑا خیر خوشی نال منڈوا کے پکا فصل، یہ دیکھی نا سائیں، تے اتو بعد بہو خطرناک تھی چکے، تے دعا منگو کہ اللہ کرے اندھاری ہوئے، بارش نہ ہوئے، کہ غریب دا فصل پکا ہے، دیکھو سائیں، تے اللہ کرم کرے سائیں، اللہ اکبر، دیکھو سائیں، تے جٹ دی سال دی مزدوری ہے سائیں، اللہ راضی تھی ہے، دیکھیں سائیں اتنی کالا، تے اللہ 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 بادل دیکھو کمرے نے اتو سائیں، میں کہ دوست موسم دا وزٹ کروں، موسم دے بارے دسوں کہ اللہ معاف کرے سائیں، دیکھیں اللہ راضی تھی ہے، اندھاری اندھاری شکر ہے سائیں، شکر اللہ کا، اندھاری آ گئے، اللہ دی رحمت ہے گئے، ماشاء اللہ، اللہ راضی تھی ہے، دیکھیں اللہ اکبر سائیں، اللہ اللہ معاف کرے سائیں، موسم بہو یہ دیکھنا جٹ دا فصل تیار ہے، پکا فصل ہے، جٹ خیر خوشی نال فصل چا گئے، اللہ راضی تھی ہوئے سی جٹ دا، محنت کی کرے، اللہ کرم کرے سی، ماشاء اللہ، سویرے سویرے موسم ہے، تے اتنی ٹھنڈ پی گئی ہے، تے اتنی اللہ اکبر، اللہ اکبر، اللہ معاف کرے سائیں، دیکھو سائیں یہ بادل ہیں سائیں، زور و شور تھی گئے، اندھارا تھی گئے، اللہ اکبر، اللہ اکبر، اللہ بندے دا عذاب ہے، وے ہا وے بندے نا عذاب ہے، نماز نہیں پڑھدا، کالے کالے بادل کوئی ٹوٹے پین کرائی جی ڈوپی چھوٹے اے اے بھرو ٹوٹے تھیاں بھرے میں پھجا گئے،